دلیر نظر و گروهی به هنرپیشه ها می دهیم. السلام علیکم دوستانی و خویشانی اکای زور، اماکی زور، داد زور که یک شخصی که در گردیم او ما هممون خویش شدیم و من از خوردی فکر میکردم که زور این اکای کلانی من است و در حقیقتا اکای کلانی و خویش امی خیلی یافت می شود در زندگی، نه از اون که از یک پدر و مادر، بلکه وقتی که دل خودش می یابد یگان کس. و من در امی روز می خواهم گویم که در هر یک کاری ما، در هر یک اول وقتی که ما جمع میشم همیشه استاد زور دخته با ما است و نه فقط در تالار نشسته است و او همیشه میآید و البته که یگان فکر دارد اوید با اون نقشه‌ای که ما داریم، اوید با اون کنسرت یا که یگان چی و همه گپایی که او میگوید این چیزایی که فقط شخصی که بسیار تجربه بوی دارد در حیاتش، تجربه‌ای که خودش امو کار کرده است و خودش نتیجهش خوب میداند و در این وقت، در این دور همه چیز است، یعنی صورت حیات خیلی تیز است، اینترنت است، همه چیز است، لیکن اون سخنی که شخصی با تجربه میتواند به ما رساندن این نایافت است و استاد زور دخته میخی آدم است که با او فرق ندارد، نه کلان و نه خرد، به همه کس او گپ دارد، به همه کس او کمک دارد، مصلحت دارد. بگذار که از این رابطه، از این نمودی، از این فرم زندگی که استاد زور دخته دارد بسیار آدم یاد گیرن و بسیار آدم امی خیل دل را پیدا کنن که در این دل امی خدر محبت و عشق کلام باشد که همه چیز امون چشما توانن بینن در زندگی. و من شخصا در دست زور دخته کلام شدم و اگر سرود خوانم، اگر گپ زنم، همش он чиз, que mal, аз вай шунида будам. Спасибо вам большое, дядя Заур. Спасибо. Я просто хотел сказать, что все, что у меня есть, вы участник всего того, что сотворило меня и воспитало меня, и направило меня. Спасибо вам большое. Пусть в этом мире будет больше таких людей, как вы. Пусть у вас люди учатся этому, любить, быть таким честным, строгим, но очень заботливым. Спасибо. Только что я с мамой разговаривал, она просила передать всем большой привет и сказала, что очень переживает, как всегда, но и очень радуется за вас. И вы, как сын, как наш член нашей семьи, мы поздравляем вас все и желаем, чтобы мы еще много-много раз вот так собрались. Рахмат.